ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز ۋەتەنداشلار، ھەممەڭلارغا گېرمانىيەدىكى ۋەتەنداشلىرىمىزدىن، جۈملىدىن ميۇنخېندىكى ۋەتەنداشلىرىمىزدىن ھېيتلىق سالام. روزا ھېيتىمىزغا تەكرار مۇبارەك بولسۇن. بۈگۈن بىز بۇ يەردە گېرمانىيەنىڭدىكى، جۈملىدىن ميۇنخېندىكى سەرخىللار، بۇنىڭ ئىچىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرى، دۇنيا قۇرۇلتىيىنىڭ نەچچىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قۇرۇلتاي ۋەكىللىرى، گېرمانىيە ئۇيغۇر مەدەنىيەت مائارىپ بىرلىكىنىڭ جاپاكار خىزمەت قىلىۋاتقان جاپاكەش ئانىلار، رەھبەرلەر، بىزنىڭ مەشرەپلىرىمىز بار بۇ يەردە، ئۈچ دانە مەشرەپ. مەشرەپلىرىمىزنىڭ يىگىت باشلىرى ۋە 30 ئوغۇل ۋە خانىملاردىن تەشكىللەنگەن بىر گېرمانىيە ئۇيغۇرلىرىنىڭ سەرخىللىرى بۈگۈن يىغىلىپ، بۇ يەردە روزا ھېيتنى تەبرىكلەش پروگراممىسى قىلىۋاتىمىز ۋە شۇنىڭ بىلەن بىرگە ئالدىمىزدا بولىدىغان يەنە بىر بايرىمىمىزغا، يەنە بىر تويىمىزنىڭ مەسلىھەت چېيىنى ئۆتكۈزۈۋاتىمىز بۇ يەردە. بۇ مۇناسىۋەت بىلەن گېرمانىيەدىكى يۇرتداشلىرىمىزدىن دۇنيانىڭ ھەممە يېرىدىكى بۇ تويغا كېلىش ئۈچۈن تەييارلىق قىلىۋاتقان مېھمانلارغا سالام ۋە ھۆرمەت. دەل بۇنىڭدىن 20 يىل ئىلگىرى، يەنى 2004-يىلى 4-ئاينىڭ 16-كۈنىسى، بۈگۈن 4-ئاي 14، ئىلگىرى مۇشۇ شەھەردە شۇ ۋاقىتتا دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدە بولغان ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى، ۋەكىللىرى جەم بولۇپ، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ خەلقئارادىكى ئەڭ يۈكسەك ھوقۇقلۇق بىر مەركىزىي ئورگىنى بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلۇپ چىققان. مانا بۈگۈن ھازىر 20 يىلنى تەبرىكلەش ئالدىدا تۇرۇۋاتىمىز. بۇ 20 يىل جەريانىدا پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى سىلەرگە ئوخشايدىغان ۋەتەنپەرۋەرلىرىمىزنىڭ ھەر تۈرلۈك ماددىي ۋە مەنىۋى ياردەملىرى بىلەن بۈگۈن دۇنيا قۇرۇلتىيى خەلقئارادا ئۇيغۇر داۋاسىنى تەمسىل قىلىدىغان، ئۇيغۇر خەلقىنىڭ ھەق ھوقۇقىنى مۇداپىئە قىلىدىغان بىر دەرىجىگە كېلىپ، لايىقى بىلەن خەلقىمىزگە خىزمەت قىلىش پۇرسىتىگە ئىگە بولالىدۇق. ئەمدى مۇشۇ 20 يىللىق خىزمەتلىرىمىزنىڭ بىر خۇلاسە شەكلىدە 5-ئاينىڭ 3-كۈنىدىن 6-كۈنىگىچە بولغان ئۈچ كۈن جەريانىدا مۇشۇ ميۇنخېندا مۇشۇ ئولتۇرغان مۇشۇ ۋەتەنداشلىرىمىزنىڭ ساھىبخانلىق قىلىشى بىلەن سىلەر دۇنيانىڭ ھەممە يېرىدىن كېلىدىغان مېھمانلارنى كۈتۈۋېلىشقا تەييارلىق قىلىۋاتىمىز. بۇ ئۈچ كۈنلۈك پائالىيىتىمىز جەريانىدا رەڭگارەڭ پروگراممىلار بولىدۇ. سىلەرنىڭ ماددىي ياردىمىڭلار بىلەن سېتىۋالغان مۇشۇ مەركىزىمىزدە سىلەرنى كۈتۈۋالىمىز. مانا دۇنيانىڭ ھەممە قايسى جايلىرىدىكى ئەزىز مېھمانلىرىمىزنىڭ، ئەزىز ۋەتەنداشلىرىمىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىغا كۆڭۈل بەرگەن ئىش ئادەملىرىمىزنىڭ، تىجارەتچىلىرىمىزنىڭ، نورمال ۋەتەنداشلىرىمىزنىڭ، پائالىيەتچىلىرىمىزنىڭ، خانىم-قىزلىرىمىزنىڭ ياردىمى بىلەن گۈزەل بىر مەدەنىيەت مەركىزىمىزنى، مەسچىتلىرىمىزنى، ئىشخانىلىرىمىزنى سېتىۋېلىپ خىزمەتكە باشلىدۇق. بۇنى سىلەرگە تەقدىم قىلىمىز. مۇشۇ تەييارلىق خىزمەتلىرى سىلەرنىڭ ياردىمىڭلار بىلەن قۇرۇلغان مۇشۇ مەركەزدە داۋام قىلىۋاتىدۇ. مۇشۇ ئۈچ كۈن جەريانىدا بىز نامازلىرىمىزنى ئوقۇيمىز مەسچىتلىرىمىزدە. دىنىي ئالىملىرىمىز كېلىدۇ بۇ يەرگە. زىيالىيلىرىمىز كېلىدۇ، مۇزاكىرىلەر بولىدۇ. داۋايىمىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى باسقۇچلىرى ھەققىدە ھەر تۈرلۈك خەلقئارادىن كەلگەن مۇتەخەسسىسلەر بىلەن سۆھبەتلەرنى ئېلىپ بارىمىز. ھەر خىل سەنئەتچىلىرىمىز كېلىۋاتىدۇ دۇنيانىڭ ھەممە يېرىدىن، ئورتا ئاسىيادىن، ئاۋسترالىيەدىن ۋە باشقا جايلاردىن، ياۋروپادىن. سەنئەتكارلىرىمىز بىلەن ئۆزىمىزنىڭ مىللىي مەدەنىيەتلىرىمىزنى تونۇشتۇرۇپ، چاقچاقچىلىرىمىز كېلىۋاتىدۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن. دېمەك، رەڭگارەڭ مۇشۇنداق بىر مۇجەسسەملەنگەن، مۇنداق ئېيتقان چاغدا رەسمىي ئۇيغۇر خەلقىنىڭ بىر تويى بولىدۇ بۇ يەردە. شۇنىڭغا بىز بۇ يەردە تەييارلىقنى قىلىۋاتىمىز. بۇ يەرگە ھازىرغىچە بىز نۇرغۇنلىغان ئىنسانلارغا دەۋەت ئەۋەتتۇق. تەكلىپنامە بارمىغانلار بولۇشى مۇمكىن. ئەمما بۇ يەردىن مەن بىر دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن ۋە مۇشۇ 20 يىللىق تويىمىزغا تەييارلىق قىلىۋاتقان ئۇيغۇر جامائىتى بولۇش سۈپىتىمىز بىلەن ھەممىمىز دۇنيانىڭ مۇشۇ تەكلىپنامە بەرمىگەن ھەر قانداق بىر ئۇيغۇرنى، ۋەتەن، مىللەت ئۈچۈن يۈرىكى سوقىدىغان، دۇنيا قۇرۇلتىيىنى مېنىڭ تەشكىلاتىم دەيدىغان، ھازىرغىچە ماددىي مەدەنىي ياردەمدە بولغان، قوللىغان پۈتۈن ۋەتەنداشلىرىمىزنىڭ ھەممىسىنى مۇشۇ يەردە يۇرتداشلىرىمىز ساھىبخان بولۇش بىلەن سىلەرنى تەكلىپ قىلىمىز. تەكلىپنامە كەلمەپتۇ دەپ ئويلاپ قالماڭلار. مانا مۇشۇ تەكلىپ. شۇنداققۇ، قېرىنداشلىرىم؟ مۇشۇلار ھەممىمىز سىلەرنى تەكلىپ قىلىمىز. شۇنىڭغا كەلسەڭلار، باغرىمىزنى كەڭ ئېچىپ، ئەزىز مېھمىنىمىز قىلىپ، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئەر-ئايال، قېرى-ياش، ھەر قانداق ئىنسانىمىزنى كۈتۈۋېلىشقا بىز تەييار. دېگىنىمىزدەك رەڭگارەڭ پروگراممىلار بولىدۇ، مەدەنىيەت بىر ئۇچرىشىش بولىدۇ، مەدەنىيەت پروگراممىلىرىمىز، سىياسىي نېمىلىرىمىز، چاقچاقلىرىمىز، يەنى مۇنداقچە ئېيتقان چاغدا ئۇيغۇر خەلقىنىڭ ھەقىقەتەن بىر-بىرىمىز بىلەن بىر قۇچاقلاشما پروگراممىسى بولىدۇ. ھەتتا بۇنىڭ ئىچىدە بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ داھىيسى ئەخمەتجان قاسىمىنىڭ 110 يىللىقىنىڭ، تۇغۇلغانلىقىنىڭ 110 يىللىقىنىمۇ خاتىرىلەش مۇشۇ پروگراممىلىرىمىزنىڭ بىر پارچىسى بولۇپ داۋام قىلىدۇ. دېمەكچى بولغىنىمىز، ھازىرغىچە 400دىن ئارتۇق دۇنيانىڭ ھەر يېرىدىن ئىنسانلىرىمىز كېلىمىز دەپ بىزگە بىلدۈردى. خەۋەر تاپماي قېلىپ قالغان يۇرتداشلىرىمىز، مۇشۇنىڭدىن كېيىن بىزمۇ كېلىمىز دېسەڭلار، قارشى ئالىمىز. بۇنىمۇ دەپ قويايلى دېدۇق. بۇنىڭ ئىچىدە تەشكىلات رەھبەرلىرىمىز بار، مويسىپىتلىرىمىز بار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرۇلۇشىدىن ھازىرغىچە خىزمەت قىلغان ھازىرقى ۋە بۇرۇنقى پۈتۈن رەھبەرلىرىمىز بار، ۋەكىللىرىمىز بار، دۇنيا قۇرۇلتىيى تەركىبىدە خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلىرىمىزنىڭ رەھبەرلىرىمىز بار، تەشكىلاتلىرىمىزنىڭ ئىچىدە خىزمەت قىلمايۋاتقان، ئەمما ئارقا سەپ تەرەپ تۇرۇپ، دۇنيا قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر داۋاسىنى قوللاپ-قۇۋۋەتلەۋاتقان نۇرغۇنلىغان پىداكار ئىنسانلىرىمىز بار. شۇنىڭغا بىز ھەممەيلەننى مىشەگە كۈتۈشكە تەييارلىق قىلىۋاتىمىز. شۇنىڭغا يەنە بىر قېتىم پۈتۈن دۇنيادىكى ۋەتەنداشلىرىمىزغا بۇ يەردىن بۇ سالىمىمىزنى يوللايمىز. ئەمدى بۇ يەردە پۈتۈن ۋەتەنداشلىرىمىزغا بۇ تەكلىپنى بېرىش بىلەن بىرگە يەنە بىر ئىلتىماسىمىزمۇ بار. چۈنكى بۇ يەرگە 400، 500گە قەدەر ئىنسانىمىز كېلىۋاتىدۇ. بۇنى مىشەدىكى قېرىنداشلىرىمىز كۈتۈشكە تەييارلىق قىلىۋاتىمىز. ئەمما دېگەندىكىدەك ئايروپىلان بىلەن كېلىدىغانلار بار، پويىز بىلەن كېلىدىغانلار بار، ئاپتوبۇس بىلەن كېلىدىغانلار بار. بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئالدىغا بىز ئايروپىلان ئىستانسىسىغا چىقىپ، پويىز ئىستانسىسىغا چىقىپ، كۈتۈۋېلىشقا ئادەم ئورۇنلاشتۇرۇشتا قىيىنچىلىق تارتىپ قېلىشىمىز مۇمكىن. شۇنىڭغا كېلىۋېلىدىغانلار، گېرمانىيەگە كېلىپ باققانلار، قىيىنچىلىقى بولمىغانلارغا بىر قانچە كۈننىڭ ئىچىدە بىزنىڭ بۇ ئىشقا مەسئۇل رەھبەرلىرىمىز قانداق بارىدۇ، خوتېلگە قانداق كېلىدۇ، بۇلارنىڭ كۆرسەتمىلىرىنى ئەۋەتىپ بېرىمىز. شۇنىڭغا ئۆزۈڭلار كەلسەڭلار بىزنىڭ يۈكىمىزنى يەڭگىللەتكەن بولىسىلەر. تىل قىيىنچىلىقى بولغان، يۈكىمۇ ئېغىر بولغان، دۇنيا قۇرۇلتىيىغا ناھايىتى ئېغىر ھەدىيەلەر بىلەن كەلگەنلەر بولسا، ئۇ كۆتۈرەلمەيدىغان ئەھۋاللار بولۇپ قېلىپ قالسا، بالدىدىن خەۋەر قىلساڭلار، ئۇنىڭغا ماشىنىلار ئورۇنلاشتۇرۇپ كۈتۈۋالىمىز، كۈتۈۋالىمىز. چۈنكى بۇنىڭغىمۇ تەييار. ئەمما مۇددەتتىن بۇرۇن بىلدۈرۈپ قويۇڭلار. ئىمكان بار، ئۆزۈڭلار ئورۇنلىشىپ قىلالىساڭلار ناھايىتى خۇرسەن بولىمىز. بىز خوتېللارنى تۇتتۇق. ئەمما دېگىنىمىزدىكىدەك، مەن مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىغا ئېغىرلىقىمنى سالماي، ئەمما مۇشۇ تويدا مېنىڭ بىر ھەققىم بولسۇن، مەنمۇ مۇشۇ تويدا بىللە يۇرتداشلىرىم بىلەن بولاي دەپ ئارزۇ قىلغانلار، خوتېللىرىمىزنى ئورۇنلاشتۇرۇپ، تۇرىدىغان يەرلىرىمىزنى ئورۇنلاشتۇرۇپ قىلساڭلار، تېخىمۇ خۇرسەن بولىمىز. ئەمما بۇ دېگەنلىك بىز ئىگە چىقمايمىز دېگەنلىك ئەمەس، ھەممەڭلارنى ئەڭ قەدىردان مېھمان سۈپىتىدە يۈرىكىمىزگە باسىمىز. ئەمما قىيىنچىلىقلىرىمىزنى، بەزىدە ئايرودرومغا كەلگەن ۋاقتىمىزدا ساقلاپ قالىدىغان، بەزىدە تولۇق كۈتۈپ بولالمايدىغان ئەھۋاللار بولۇپ قالسا، رەنجىيدىغان ئەھۋاللار بولۇپ قالماسلىقى ئۈچۈن بۇ ئەپۇ سوراش، ئەپۇ نېمىمىزنى ھازىردىن سىلەرگە ئورتاقلىشايلى دېدۇق. شۇنىڭغا ھەقىقەتەن قىيىنچىلىقى بار، سالامەتلىك سەۋەبىدىن، تىل سەۋەبىدىن بۇ ئىشنى ئورۇنلىيالمايدىغانلار ئەڭ قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ئۆزىمىزنىڭ كېلىپ كېتىش ئۇچۇرلىرىمىزنى يوللاپ بەرسەڭلار، ئۇنى كۈتۈۋالىمىز. ئۇنىڭدىن باشقا دېگەندەك، بۇ بىر مىللەتنىڭ تويى. مىللەت ئۈچۈن خىزمەت قىلغان بىر تەشكىلاتنىڭ تويى. تېخى ئىككى كۈننىڭ ئالدىدا بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرىمىزنىڭ باياناتچىمىز، ئاياللار كومىتېتى مۇدىرى زۇمرەتئاي روزۋېلت ئەركىنلىك مۇكاپاتىغا ئېرىشتى، دۇنياۋى بىر مۇكاپات. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسى دۇنيا تەرىپىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئېتىراپ قىلىنغانلىقىنىڭ بىر ئالامىتى. خەلقىمىزنى ئىمكانىيەتلىرىمىز دائىرىسىدە تەمسىل قىلالىغانلىقلىرىمىزنىڭ بىر ئىپادىسى، خەلقئارا تەرىپىدىن قوبۇل قىلىنغانلىقنىڭ بىر ئالامىتى. شۇنىڭغا بۇ يەردە ئەمدى پۈتۈن يۇرتداشلىرىمىز كېلىپ، كېلەلمەي قېلىپ، ھەر خىل سەۋەبلەر بىلەن، ئەمما بىزگە بىر كۆڭۈل سوۋغىسى بولغان ۋەتەنداشلىرىمىز بولسا قىزغىن قارشى ئالىمىز. چۈنكى سىلەرنىڭ قىلغان مۇشۇ ياردىمىڭلار مۇشۇ يەرگە بىز كۈتمەكچى بولغان 400-500 ۋەتەنداشلىرىمىز ئۈچۈن خىزمەت بولۇپ ئوتتۇرىغا، داستىخانغا تاشلىنىدۇ. بۇنىڭ ئىچىدە نۇرغۇن بار. دېمەك، 500 ئادەمنىڭ خوتېلىنى ئورۇنلاشتۇرۇشنى ئويلاپ بېقىڭلار. 400-500 ئادەمنىڭ تاماقلىرىنى ئورۇنلاشتۇرۇشنى ئويلاپ بېقىڭلار. بىز رەڭگارەڭ پائالىيەت قىلىمىز دېدۇق، بىر يىغىن زالىغا چىقىپ يىغىنلارمۇ ئاچمايمىز. ميۇنخېننىڭ شەھەر ئوتتۇرىسىدىكى چوڭ بىر باغچىغا بىر سەھنىلەرنى قۇرماقچى. ئۇ يەرگە دوختۇر ماشىنىلىرى كېلىدۇ، قۇتقۇزۇش ماشىنىلىرى كېلىدۇ، ئوت ئۆچۈرۈش ماشىنىلىرى كېلىدۇ، توالېتلارنى قويىمىز، بالىلار ئوينايدىغان ئويۇنچۇق نېمىلىرىنى شەكىللەندۈرمەكچى. مۇشۇلارنىڭ ھەممىسى بىزگە ئىقتىسادقا مال بولىدۇ. مېھمانلارنى ئاپىرىدىغان، خوتەنلەرگە يىغىن زاللىرىغا ئاپتوبۇسلارنى تۇتىمىز. ئاپتوبۇسلارنى تۇتىمىز. تەرجىمە ئۈسكۈنىلىرى ئۈچۈن تەرجىمە نېمىلىرى كىرالىشىمىز توغرا كېلىدۇ. يېمىكى بار، ئىچمىكى بار. بۇنىڭ مالىيەتى بىزگە خېلى كۆپ نەرسىگە سەۋەب بولىدۇ. گېرمانىيەدىكى مۇشۇ ئولتۇرغان قېرىنداشلىرىمىز جېنىمىز چىكەتسىمۇ، پۈتۈن ۋۇجۇدىمىز بىلەن مۇشۇ خىزمەت قىلىمىز دەپ بۇ يەرگە يىغىلىۋاتىدۇ. ئەمما دېگىنىمىزدىكىدەك، باشقا دۇنيانىڭ ھەممە يېرىدە ئۆزى بۇ يەردە بولالمايدىغان ياكى بولغان سىلەرنىڭ ماددىي جەھەتتىن ۋە مەنىۋى جەھەتتىن ياردەملىرىڭلارغا ئېھتىياجىمىز بار. مۇشۇ مۇناسىۋەت بىلەن سىلەرگە بۇ چاقىرىقنى قىلماقچى. ساخاۋەت ئىگىلىرىمىز بار. ھازىرغىچە دۇنيا قۇرۇلتىيىنىڭ پائالىيەتلىرىنى خەلقئارادا قوللاپ كەلگەن. سىلەرنىڭ ياردىمىڭلارغا يەنە ئېھتىياجىمىز بار. بىز ھازىرغىچە سىلەرنىڭ ئالغان ياردەملىرىڭلارنىڭ ھەممىسىنىڭ خۇرۇچلىرىغىچە پۈتۈن جاۋابكارلىقىنى بەردۇق، ھېساباتنى بېرىپ كېلىۋاتىمىز ۋە خىزمەتلىرىمىز بىلەن بۈگۈن دۇنيادا ئۇيغۇر مەسىلىسى مۇشۇنداق جېدەللەر بولۇۋاتقان ۋاقتىمىزدا ئەڭ مۇھىم بىر مەسىلە بولۇپ تۇرۇۋاتقان بولسا، مۇشۇ سىلەرنىڭ ياردىمىڭلار بىلەن سىلەرگە قايتۇرۇلغان خىزمەتنىڭ نەتىجىسى دەپ چۈشىنىشىڭلار كېرەك. شۇنىڭغا بۇ مۇناسىۋەتتە مەن بۇ يەردە بولۇپمۇ بىزنىڭ سەرۋەت ئىگىلىرىمىزگە، ئىش ئادەملىرىمىزگە، تىجارەتچىلىرىمىزگە، ۋەتەنپەرۋەرلىرىمىزگە مۇشۇ تويىمىزنىڭ ھەقىقەتەن مىللەتنىڭ بىر تويى بولىدىغان، بۇ دېگىنىمىزدىكى مېنىڭ ئوغلۇمنىڭ تويى، يەنە بىرسىنىڭ قىزىنىڭ تويى ياكى سۈننەت تويى ئەمەس، مىللەتنىڭ تويى. سىلەر خىزمەت قىلغان، 20 يىلدىن بۇيان خىزمەت قىلىۋاتقان پۈتۈن پائالىيەتچىلەرنىڭ بىر تەشكىلاتنىڭ تويى. بۇنى شۇنداق چۈشىنىش ئارقىلىق بۇنىڭغا بىر ياردەم ئەۋەتسەڭلار، بىز ھەقىقەتەن سىلەرگە خۇرسەن بولىمىز. مۇشۇ يەرگە كەلگەن پۈتۈن 500، 600 ۋەتەندىشىمىزنىڭ ھەممىسى سىلەرگە نامازلىرىدا دۇئا قىلىدۇ. بۇنى دەپ قويايلى دېدۇق. شۇنىڭغا بۇ مۇناسىۋەت بىلەن كېلىشنى خالايدىغان پۈتۈن يۇرتداشلىرىمىزنى ميۇنخېندا قارشى ئالىمىز، كۈتۈۋالىمىز. بىز ھەر تۈرلۈك خىزمىتىڭلارغا تەييار. سورايدىغان سوئاللىرىڭلار بولسا، بىزنىڭ رەھبەرلىرىمىزدىن سورىساڭلار بولىدۇ. كېلىدىغانلار بىزنىڭ تۇرغۇنجان ھاجىم، ئىجرائىي كومىتېتىمىزنىڭ مۇئاۋىن رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدىن بىلەن ئالاقە قىلساڭلار بولىدۇ. ئىقتىسادىي جەھەتتىن سورايدىغان، ياردەم قىلىشقا تەييار بولغان ۋەتەنداشلىرىمىز ئابدۇجېلىل ئەمەت، بىزنىڭ فوندىمىزنىڭ مۇدىرى. بۇنىڭ بىلەن ئالاقە قىلساڭلار بولىدۇ. تەكلىپنامە، باشقا نەرسىلەرگە ياردەم قىلىدىغان بولسا، بىزنىڭ ئەركىن زۇنۇن قېرىندىشىمىز بىلەن ئالاقە قىلساڭلار بولىدۇ. يەنى ھەر قانداق بىر قىيىنچىلىق، سوئال ۋە ياكى نېمىلەر بولسا، بىز ھەر زامان سىلەرنىڭ سوئالىڭلارغا جاۋاب بېرىشكە، ھەر قانداق قىيىنچىلىقىڭلارنى كېلىشتىن بۇرۇن ۋە جەرياندىكى ھەر قانداق قىيىنچىلىقىڭلارنى ئورۇنلاشقا بىز تەييار. شۇنىڭغا ھەممەڭلارغا تەكرار روزا ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. 5-ئاينىڭ 3-كۈنىدىن 6-كۈنگىچە بولىدىغان مىللەتنىڭ تويىغا، دۇنيا قۇرۇلتىيىنىڭ 20 يىللىق تويىغا سىلەرنى ميۇنخېندا ساقلايمىز. رەھمەت.